ما بلوچی لبزانک سرا ہبر تران بی۔ ما زیادہ اے بابت نہ گوشاں کہ بلوچی لبزانک کجا سر ایں۔ ما چہ وتی زانتکاراں، وتی نبشتہ کاراں سرپدی زوریں کہ آ اے بابت ءَ چے گوشنت۔ ما وتی اولی جست ءَ اے آر داد صاحب ءَ کناں کہ داد صاحب، ما نویسگ ءَ ایں، بلوچ فکشن نویسگ ءَ ایں، بلوچ آزمانک نویسی، شاعری، لچہ کاری کاں، غزل نوشتہ کنگ ءَ ایں۔ بلے پدا ہوں ما شمئے پیش لبزاں، آیانی پشتا کسانیں پیش لبزے گنداں۔ تو گوشے کہ اے مردم اگاں فکشن ءَ وہد بداں، شریں فکشن نبشتہ کت کن۔ اے مردم فکشن ءَ وہد بداں، شریں فکشن نبشتہ کت کن۔ بلے ما پدا ہما فکشن نبشتہ کار ءِ جند ءَ چاریں، آئی ءِ عمر 50 سال ءَ یا 45 سال ءَ چہ گوستہ، آ انچو سال ءَ فکشن ءَ وہد نہ داتگے۔ آئی ءَ فکشن چون چارتا؟ یا کہ شما انگہ ایشاں گوشے کہ آ فکشن ءَ وہد بداں، اے کجام جاور ایں کہ بلوچی لبزانک ءَ اے جاور انگہ مئے دیم ءَ؟ چندن، اولی گپ گوشے کہ بلوچی لبزانک کجا سر ایں؟ لبزانک جاگہ یکے و سر نہ بی۔ لبزانک روان کن، روان بی۔ و ہر زمانہ، دومی زمانہ، سیمی زمانہ، آئی تہا بدلی آیاں کن، نوکیں تب و میل کئے، نوکیں فکر و سسا کاینت۔ چونکہ تو اے جست کتگا، آ چی کہ تو یک وانوکی بستارا کہ باز مردم وانے، ترا سما بی کہ اے مردم اگہ اے کارا بکن، اے تبا گوں ہمگرنچ، تبا گوں نزیکیں، آ باز شریں کار کت کن، شر نبشتہ کت کن۔ نی بلوچی فکشن ءِ مسئلہ مئے کرا ایش کہ غنی پرواز و منیر بادینی ءَ را بکشے، مئے کرا افسانہ کسے لکھتا، چار پنچ لکھتا یلا داتا، شیرمان مری ءَ را کسے بگرے، صورت خان مری ءِ کاتے ہم سہ چارا چہ ہمے بگر کسے۔ نعمت اللہ گڈ سرا آخری وہد ءَ پدا اتکا تو ٹائم داتا، نی آخری وہد ءَ نہ بیت۔ پرچا ادب دائمی نبشتہ کنگ ءِ، وانگ ءِ کارا چہ پد نی یک کرامات چیزے ترا رست کت کاں، دیما کئیت۔ نی ما بلوچی افسانہ یا ناول ءِ حسابا کہ باز مردم چارتا ہے نا، یک ناولے لکھتا پدا یلا داتا، کار نہ کتا، افسانہ نی یک کتابے اتکا پدا کسے افسانہ را، اے نثر ردا باز ٹائم لوٹی، وانگ لوٹی، نبشتہ کنگ لوٹی، نندگ لوٹی تے۔ مزن شاعری ہوں باز وہد لوٹی، بلے روٹین شاعری ایشی کہ تو روگئے ہم چار پنچ کسے مصرع شعر تو نبشتہ کسے کت، کوام جاگہ ہم تو ایک نظمے نبشتہ کسے کو، بلے نثر کسے وانگ لوٹی، زبان زانگ لوٹی، پرچہ فکشن بنیاد زبان ازم ہے، تاکہ یک مرد زبان مزاں، سفر مزاں، دریا مزاں۔ مطلب، من ترا گونڈیں مثال دیں، یک مردم ایرنگا ہوں افسانہ نبشتہ کسے کا، کہ آئی وتی افسانہ کتاب ءِ توکا من چارگا آں کہ آئی نبشتہ کتگ کہ ناودا تیاب دپ ءَ اوشتاتا و وتی شاگردانی ودارا ایں۔ نی ما اے گپا حیران بیتاں کہ ناودا و شاگرد نہ بہ جانشو بنت۔ نی مثال ءِ ہبرا، نی باز مردم تو وانگا بیت تو سما کنے کہ اے مردم اگاں آزمانک ءَ وہد بداں، نی آزمانک ءِ تہا وتا غرق بکاں۔ اچو کہ اردو ءِ یا کہ انگریزی زبان ءِ مردم یکے روچ ءَ یا اولی روچ ءَ کسے مزنیں رائٹر، نبشتہ کار نہ بیتگاں۔ انا باز وہد، باز ٹائم دنیا ءِ لٹریچر ونتہ۔ انی مئے کرا مئے مردم ایشی کہ وتی مردم ءَ نہ وانی، گوشی ما آزمانک نبشتہ کناں۔ ایدگہ زبان ءِ مردم ءَ یلا دے کہ آیاں آزمانک ءِ تہا نام پیدا کسے کتا، اگاں اردو ءِ با، انگریزی ءِ با، یا جرمن زبان ءِ، یا خاص طور پر فارسی ءِ کہ سکیں باز مزنیں فکشن نبشتہ کنگ بیتا۔ نی بلوچی ءَ اگاں تو فکشن ءِ گپا کنگ ءَ ئے، فکشن رائٹر مئے کرا است ایں، بلے من سما بی کہ آ فکشن ءَ وہد دئیگا نہ، ٹائم دئیگا نہ۔ نی سالے ہم آیانی کرا یک افسانے نہ ایت دیما۔ آ بگندے باز اچیں مردم با کہ آ انی کتاب کسے رندا کسے بیایاں کار کنگا، نبشتہ کنگا۔ پرچہ زیکی تئی کرا است رسالہ تاکبند است، ماہتاک است، ما سہی بیتے پلا مردم افسانہ نبشتہ کنگے، شریں افسانہ نبشتہ۔ ابھی یکے و مئے کرا است کہ افسانہ تھیوری سرا ہوں بلوچی ءَ چوشیں زبریں نبشتہ کنگ نہ بیتا۔ مئے کرا یک ایشی کہ تو افسانہ آگا، ٹھیک ہے، تئی کرا بود اشتا، بلے اے بھی ترا زانگی ہے کہ زیکا مرچیگا افسانہ چنچو پند، چنچو سفر جتا۔ و تنیگا نوکیں تکنیک، نوکیں رنگ، نوکیں درشان کنگے رابند چونے اتکگا۔ مئے کرا مردم محنت نہ کنا، محنت ءَ چہ کسے ہاں کم و باز دور دارا۔ بلے چو کہ ما وانا برے برے کہ مردمے نوکیں افسانہ کتابے اتکا، تو آ بیسک چیز زانگا نہ۔ بالکل آ اے زانگ ءَ نہ کہ بیان اور بیانیہ ءِ نیام ءَ فرق کسے چی ایں۔ مئے کرا افسانہ نگار افسانہ نبشتہ کنگا چہ ساری آئی ذہن ءَ اے کنسپٹ، اے سوال نشتا کہ ما افسانہ ءِ منت ءَ وتی چاگرد، معاشرہ ءِ تہا بدلی کاراں۔ ادا چہ شریں ازمکارے نہ بی، پرچا آ افسانہ ءِ آزمانک ءَ ایز اے ازم زیرگا نہ، ایز اے آرٹ زیرگا نہ۔ تو بچار وتی کریکٹرانی بارہ رائے دا، ایز اے نبشتہ کار وت کسے رائے دا۔ بلکل نی ذکر تو بچار، منشی پریم چند یعنی اردو آتکگے یا موپاسان سیری یا فلوبیر کسے افسانے یا چیخوف افسانے، نی شے چپت تو نوکیں دورا کہ وہدے کسے کا گارشیاز یعنی آزمانک ءَ وہدے کہ چارے، اشان تہا یک مزنیں تفاوتے کسے اتکا۔ آ وتی کریکٹرانی بارہ ءَ شر ءُ خراباں چو وانوک بوشی کریکٹر چون ایں۔ مئے کرا یک مزنیں مصیبتے ایش ایں کہ ما فکری بنیاد ءَ افسانہ نبشتہ کناں۔ فکری بنیاد ءَ افسانہ نبشتہ کنگ ءِ اے آسر اے در کیت کہ ما وتی کریکٹرانی بارہ ءَ رائے دیاں کہ اے ڈاکٹر خرابیں مردمے، سردار خرابیں مردمے، اے جنیں آدم خرابیں مردمے۔ اناں، زکی کنسپٹ مٹ بیتا، کئے خرابیں، کئے شریں، ایشی ءَ چہ ترا آزاد بوگی، افسانہ نبشتہ کنگی۔ من کہ وہدے کہ وتی مردم واناں، منا سما بی کہ آ افسانہ ءَ چہ گیشتر آ اظہار رائے دئیگ ءِ یا بیان دئیگ ءِ جہد ءَ کننت، تو افسانہ وانوک ءِ واسطہ نہ بیت۔ تو چہ بہتر ہم سکتے نبشتہ کہ نبشتہ بکتیں کہ پیماز گران ہے، یا تو نبشتہ کہ نبشتہ کسے بکتیں کہ پلان مردم یا پلان ڈاکٹر یا کہ صاحب و آفیسر سکی شریں مردم نیا۔ نی افسانہ تو یہ چون نیا ہے۔ ہاں، بلوچاں تو ما وہدے کہ وانا، آئین کرا شریں افسانہ نگار ہا، بلے آ وتی شری ءَ را یک شکلی ءَ گوں دیما آرگ ءِ واسطہ ضروری ہے کہ آ افسانہ ءَ را وہد بدات۔ مئے کرا کہ باز مردم ریٹائر بیگ ءَ چہ پد پدا لبزانک ءِ تہا کائیں۔ لبزانک چوشیں چیزے نہ ہے۔ تو چہ 40 سال ءَ چہ پد ما گار بیتگاں، نی ترا نہ مرینی، بلکہ افسانہ ای ما شما درائیں گپ صحیح ہے کہ نجیب محفوظ ءِ ٹیما نوکیں نبشتہ کاراں گوشتگ تو ہر روچ کمے کمے نبشتہ بکن۔ و اے دگہ مردم ما وہدے کہ چاریں آ نبشتہ کناں لازم، بلے آیاں درا، درا کہ آیانی کارآمد یک لبزے اوں آیاں نہ رسی۔ مئے کرا تنیگا افسانہ ءَ را وتی ایرنگیں یک ادارہ جوڑ نہ کتا۔ انت تئی کرا چچو فکشن ءِ تاک گستا استا یا فکشن ءِ سیمینار کسے چچو بنتے۔ افسانہ نگاراں و مئے کرا مردم باز کم شاں۔ اے ہاترا کہ شاعری وانگ بی، گوشدارگ ہوں بیتے، او افسانہ باز کم مردمانی آنی بزاں بھئی ڈاکٹر حنیف شریف ہے، منیر مومن ہے، افسانہ نبشتہ کنگے، اے غنی، آ نام ءَ چہ آشنا ہے، بلے تو آئی را گو غنی پرواز ءِ یک آزمانکے بارہ تو گپ بجا، یا منیر احمد بادینی یک آزمانکے بارہ گپ بجا، تو ونتا آئی پلاٹ بارہ کسے گپ بکا، تو اے چیز گندگا کسے نہ تے۔ آ مردم ناامید نبی، بے امید نبی، بلے امید نویسگا گوں تعلق داری۔ مئے کرا اے فیصلہ ہوں نیست کہ ما ادب دنیا توکا اتکگاں، منا معلوم نہیں، بلے کوام نیمگا روگی۔ من افسانہ نوشتہ کنگی، شاعر بوگی، نقاد بوگی، مئے کرا پروگرام نیست۔ بلوچی ادب ءَ چہ درا اتکگاں ما۔ کجام چیز کوام موسم ءَ گیشتر پاپولر بیگیں، او آئی نام درآرتا، ما ہما نیمگا روگا، چو کہ مئے کرا کرکٹ کسے ات، مردم شریں فٹبال رو کرکٹ یلا دا۔ کہ کرکٹ دنیا ءَ مردم نام ءَ گرگا اتاں، یا دگہ لیبے۔ نی لیب منا ہما کنگی کہ منی تبا گوں ہوار ہے۔ منا ہما لیب گوں ما کسے بندات کسے کنگی کہ آ منی مزاج ءَ گوں، منی تبا گوں، او منی جذبہ ءَ گوں، منی اندر ءَ گوں سیالی بکاں، تو بگندے یک شریں آسرے درت بکاں۔ نور صاحب، ما ہمے صورتحال ءَ شاعری گندگ ءَ ایں۔ بلوچ کرا ما گندگ گیشتر ہما شاعری، مطلب کہ وانگ بوتہ یا کہ نام کپتہ، آئی تہا یک سیاسی پکرے ہا، ساہ کندنے یا کہ تئی روچ ءَ کئے کشت کن، یا اے دگہ شعر۔ تو بلوچ کرا اے رواج چی است؟ بلوچ کجام حقیقت بنیاد ءَ شاعری ءَ چاری، کجام چیز بنیاد ءَ شاعری ءَ چاری کہ اے وڑیں شعر گیشتر زورگ باں، دگہ شعراں چہ سرگوز کنگ باں؟ تو دیکھ کہ دو جست کنگ ءَ جہا کہ پدا دوئیں جست ءَ بگیشین ئے۔ دومی جست ایشی کہ مئے کرا بیانیہ آزمانک دیما نہ شتا اور علامتی آزمانک ءَ جک جتا توکا۔ اے دوئیں صورت ءَ۔ تئی اولی جست تو ایشی کہ آ انچیں جستے کہ آئی جواب دات بوتاں۔ آئی حساب ءَ کہ بلوچی شاعری کہ تو زور ئے، وہی کاؤنٹ کنے چہ 940 یا 50 ءِ دہک ءَ تو وہی بلوچی نشاط ثانیہ اگر تو بگوشن ہمدا چہ کاؤنٹ کنے۔ او اے ہما زمانگی کہ ترقی پسندی لیکہ سک باز دیما ایں۔ تئی کرا ہرچی کہ وانگ بوگا ایں، ہرچی کہ تئی کرا راستا آ ٹیما، آ ہمائی زیر اثر ایں۔ اور اے ٹیما تہنا تو نہ، بلکہ اردو ءِ جند ہم یا ہندی ہم اے تحریک ءِ اثر ءِ تہا بوتگ۔ و مئی کرا اے ترندی یا اے کہ ما پیغام ءِ نیمگا کہ تئی جھکاؤ یا ٹرن است، آ ہمے ترقی پسندیت ءِ وجہ ایں۔ بلے مستریں مسئلہ ایش ایں کہ سوال اے بوگ لوٹی کہ شاعری یا لبزانک ءِ واسطہ لیکہ ءِ اہمیت چی ایں؟ منی خیال ءَ پیٹنٹ سوال تئی باید اے بوگ لوٹی۔ لیکہ آیا ضروری ایں شاعری ءِ واسطہ یا لبزانک ءِ واسطہ یا تخلیق ءِ واسطہ؟ اوور آل اگر ما تخلیق بزوراں منی خیال ءَ بہتر ایں۔ منی چہ ایشیں زانت ایشیں کہ یک افسانہ ئے، یک ناولے یا یک شعرے تہا منی خیال ءَ فرق نیست۔ آیانی تہا ہما تخلیقی کریم کہ استیں آ یکین انت۔ آئی ءَ چہ تو ناولے ہوں لکھت کنے، آئی ءَ چہ تو افسانہ ہوں گوشت کنے، ڈرامہ ہوں لکھت کنے اور شعرے ہوں پر بست کنے۔ مستریں مسئلہ ہما تخلیقی کریم ءِ کہ آ ترا گون بہ بیت۔ او اے لیکہ کہ استاں، بازیں وہداں انسان سر جاں، بازیں جاگہاں علمی صورت ءَ ہم سر جاں۔ نوں اے لیکہ درا سرجنوکائی آں۔ بلے لبزانک یا ادب یا تخلیق کہ استیں، آئی ءِ ڈیمانڈ وہ صرف یکے کہ وتی تہا خالص بو و وتا پیش کن۔ بنیادی فارمولہ تخلیق ایش ایں، آ چہ تو صرف اے ڈیمانڈ ءَ کن۔ نوں تئی کرا سرکمسٹانسز چی آں، تئی مجبوری چی آں، تئی روایت چی آں، آ ترا کجا برگاں، آ تئی مسئلہ، آ تخلیق ءِ مسئلہ نہ۔ تخلیق چہ تو صرف خالص بو، پیورٹی۔ تخلیق چہ تو، تخلیق خالص بوگ لوٹی۔ ٹھیک ہے۔ ما باشندہ صاحب تئی نیمگا کایاں کہ تو مارا، تو ایرانی بلوچستان ءِ بابت ءَ سرپدی بدے کہ یک زمانگے اودا ما دیست جاور ءَ سرپد بوتیں کہ ادب ءِ کجام صورت جاور ءِ توکا گوستہ یا بلوچ کجام جاور ءِ توکا گوستہ۔ تو مروچی ما گندگا کہ ادا ایران ءَ کتاب شنگ بوگ ءَ، بلوچی کتاب شنگ بوگ ءَ۔ اے نوکیں امیتے کہ فارسی لبزانک مئے کرا تہار ماہ ءِ دروشم ءَ یا بابا سبحان ءِ قصہ، اے دیدار بلوچ، اے دولت آبادی ہم سر بوتگ مئے کرا۔ اور شریں وڑی ءَ استیں مردماں ونتگ ءُ دوست داشتگ۔ اے مارا باز وشی بوتہ۔ ٹیکسی ءَ گوشتگیں قصہ ہم ایران ءَ چہ اتکگ مارا سر بوتہ۔ اے کار بوگ ءَ صادق ہدایت سرا۔ بلے نوں نوجوان اے کار ءَ کنگ ءَ ایں، ایشی ءَ شما چونیں محنتے کتہ کہ شمارا استیں اجازت رستہ کہ شما اے کار ءَ دیما ببرے بلوچی ءَ؟ چتو محنت کتہ، چہ پیما، چہ رنگا؟ سلام و دروت دیوان ءِ نندوکاں، پیسر چہ درستاں ما اے میلہ ءِ برجم کنوکیں مردماناں مبارک بادی دیاں۔ و اے گوشاں کہ گوادر ہم بہرحال چیزے سال انت دیم پہ ترقی انت، دیمروی انت۔ نو سڑک، ایئرپورٹ، بلڈنگ، اشاں چنچو دیمروی انسان یا جوڑ کننت، دگہ قصہ ئے۔ بلے ایشی کہ کتاب جوڑ بوتہ میلہ ئے، آ یقیناً انسان ءِ فہم ءَ جدیت کنگ ءَ مستریں رولے است انت۔ و مردم گوشی کہ ہما بالا خانہ کہ ہستیں، آئی گوں کتاب ءَ اگہ بیت، گڑا آ کسی اجارہ داری نہ بیت، بلکہ آئی وتی بیت انت۔ و اے کتاب ءِ میلہ یقیناً نوکیں انسان ءِ جوڑ کنگ ءَ مزنیں رولے ہست انت۔ و پشت ءَ تئی جست ءِ حوالہ ءَ، بلوچی ادب ما ایرانی یا مشرقی، مغربی بلوچستان ءَ، راستیں گپ اش انت کہ مارا دور و دراجیں تاریخ ءِ تہا ہوار نہ انت۔ ادا شاید چہ 1928 ءَ یا 30 ءَ نبشتہ شروع بیتہ۔ مئے گورا اگاں پٹ ءُ پول بکن ئے، درآمداں چہ آہاں کہ سفرنامہ نبشتہ، چیزے انگریز بوتگ انت و رندا چیزے ایرانی حاکم کہ اتکگ انت، اودا چیزے سفرنامہ اش نبشتہ۔ آہانی تہا ما چہ یک درآمدی نگاہے ءَ چارگ بیتگ انت۔ کسے پہ مہربانی چارتہ و کسے پہ ہژم و کینگ، آ وتی جاہ ءَ۔ بلے نوکیں دور ءَ کہ سفرنامہ نویسگ بوت انت، آئی تہا شاید سے چار ہنچیں نام ہستاں کہ مردم شناسی ءِ حوالہ ءَ آہاں اہم زاننت۔ یکے زند مقدم انت کہ آئی ءَ حکایت بلوچ نوشتہ، تقریباً ہفت جلد انت۔ کہ یکے محمود دولت آبادی ءَ نوشتہ دیدار بلوچ کہ منی ہیالا بلوچی ٹرانسلیٹ ہم بوتہ، ترجمہ بوتہ و چاپ ہم بیتہ۔ و دگہ یکے ہست انت، اسلامیہ کاظمی انت، آ جاہ پہ اسکندر۔ اشاں یک نوکیں نگاہے ءَ اے جغرافیہ چارتہ و یک حسابے ءَ منا چہ آ پیسرگیں نگاہانا کمکے چو انسانی تر چارتگ ءَ تو منی ہما چاگرد ءِ زانگ ءِ پجارگ ءِ کوشش کتگ۔ چہ آئی ءَ چہ رند بلوچی ءِ جند ءِ کہ بنیاد کہ شروع بیت انت، آ 1979 ءِ انقلاب ءَ چہ رند انت۔ ظاہر ہے، ہر کجا کہ بلوچی لٹریری شروع بیت انت، آئی ءِ بنیاد چہ مجلہ و چہ رسالہاں بیت انت۔ اے حساب ءَ ما گوشت کت کنیں کہ مکران 1980 ءَ خالق داد آریا ءَ آئی یک تاکے منتشر کت، آ بلوچی ءِ آ مئے دمگ ءِ اولی تاکے کہ اودا منتشر بوت بلوچی زبان ءَ۔ و چہ آئی ءَ چہ رند پدا یک دراجیں دورے کیت انت کہ چاپ و نشر بند کنگ بوت، بندش بوت، مخلوقانی سرا پابندی جنگ بوت، بازاں درپدر بوتاں نبشتہ کاراں، تانکہ آخری نشان کہ وقائیں وہدے کہ 1982، 3 ءَ اے دورانا چیزے مئے دوست است اتنت، ہمے ملک ءَ اتکنت، آہانا چیزے ادب سرا کار کت، فارسی لہتے کتابش ٹرانسلیٹ کت، سید ظہور شاہ بلوچی سگے رہبندش فارسی سرا ترجمہ کت۔ و اے دور شروع بوتاں۔ پدا 1989 یک جنزے اودا شروع بوت کہ بلوچانا انجمن ٹہینتنت، وت ما وتا نند نیاد شروع بوتنت، گند و نند شروع بوتنت۔ ہمے نند و نیادانی و گند و نندانی برکتا مختلفیں ادارہ جوڑ بوتنت۔ اے ادارہاں رسالہ کوشش کو کہ در بکننت، اگرچہ رسمی صورت آناں اجازت نامہ نیست ات، بلے وتی کسانیں محفلانی توکا بہرحال اے کارش کتاں۔ تقریباً چہ 1980 ءَ بگر تا روچ مروچی 40 یا 50 چہ برز رسالہ اودا نشر بیتا۔ و چہ آئی ءَ چہ رند کتاب شہر بیتگنت، چاپ بیتگنت۔ پدا رند چہ اے مرحلہ ءَ ما گوں یک ترجمہ مزنیں موومنٹ یا دیم پہ دیم بوتیں کہ بازیں کتاب فارسی زبان ءَ بلوچی ءَ اتکنت۔ البتہ پیش چہ ایشی ءَ بگوشاں کہ مئے وتی ہما اکیڈمک مردم اتنت، آہاں ہم مزنیں جہد و جفائے کت و یک حسابی ءَ فضائش پہ بلوچی ءَ نبشتہ کنگ ءَ پچ کت۔ خاصاً دکتر موسی محمود زئی ءَ دو سے کتاب چاپ کت، دکتر عبدالغفور جہاندیدہ ات کہ آئی ءَ اولی کتاب چاپ کت، مولوی روانبد مکران شہر ءِ کتاب ات، رندا بلوچی حماسی شاعری ءِ، پدا بلوچی عاشقانہ شاعری ءِ، پدا بلوچی ءِ لبز بلد و اوزان بلوچی۔ اے کتاب انچو چاپ بیتنت، مثلاً آئی ءِ دو کتاب ہستا کہ آ ایوارڈ گپت و خاصاً لبز بلد ءَ ایران ءِ شرترین کتاب سال جوڑ بوت کہ آ اودے صدر ءَ آئی ءَ ایوارڈ دات۔ اے حساب ءَ آ بے تواری، بے برمشی، بلوچی ءِ جند ءِ درآمدی، بلوچی ءَ کس جاہ میاریت انت یا بلوچی ءِ جاہ آرگ پراہاں یک انچیں نوشیں گپے بہ بیت انت، آ فضا پروشت۔ وھدے کہ آ فضا پروشت، نوں اے شروع بوت کہ یک ریلیشن شپے گوں فارسی زبان ءَ دارگ ات۔ ادا ات کہ بازیں دوستاناں فارسی زبان ءَ ترجمہ شروع کت و چہ چکی ادب ءَ بگر، صمد بہرنگی ءِ کتاباں بگر، تنکہ دولت آبادی ءِ کتاب کہ محمد امیری ءَ چاپ کت، پدا دگہ کتابے است ات، مئے رودباری نبشتہ کارے شریں ایران ءِ توکا مرسول علوی مرادی، اصلا بلوچے، بلے فارسی ءَ نبشتہ کنت انت۔ آئی ءَ سے چار ناول چاپ کتا و یک ناولے آئی ءَ انعام ہم گپتا۔ آئی ءِ یک ناولے است انت، تاریک ماہ، کہ محمد امیری ءَ ترجمہ کتگ ات، تہار ماہ، آ ہم یک شریں قابلیں ناولے ات۔ چہ آئی ءَ چہ علاوہ بلوچی ءِ جند ءِ باز مواد ہست اتاں، فارسی ءَ شتاں، ترجمہ بیتاں۔ واجہ منیر مومن ءِ کتاب کہ ہستیں، آئی آزاد لچہ کہ ہست اتاں، آ منیر یادینی ءَ، عزیز یادینی ءَ فارسی ءَ ٹرانسلیٹ کتاں تو چاپ و شنگ بوتاں۔ چہ آئی ءَ چہ پد مہدی گر بچ آئی ہم پدا دومی در رندا، یعنی یکیں کتاب، یکیں ہمیں شعر دو نفر ترجمہ کتا، دو مختلفیں ترجمہ دیما ہتکا۔ منیر بادینی ناول ترجمہ بوتا، فارسی توکا شتا۔ او ای حساب مردم گوشت کت کن کہ یک مزنیں رویہائی بوت و ہمیں دوران ہم بلوچانا ای اجازت دیگ بوت کہ آ انتشارات بجنن کہ ربیدان یکے چہ ایکٹیو ترین چاپ نشر ادارہ، آئی کم از کم ماہی ضرور یک دو بلوچی کتاب چاپ کنگ بیت۔ و پدا دگہ ہم یک دو انچیں ہستن کہ صدیق دیواری انت، ایشان آہان ہم اے کار کتگ انت۔ و رائٹرانی حوالہ یکے گوشاں کہ مئے اکبر رئیسی انت، آ چہبار نندوکیں کسرکند مردمے، آئی ناول نویسی ہم مزنیں نامے، نہ تنہا مئے بلوچانی تہا بلکہ ایران تہا پہ وت یک شریں جاہے پچ کتگ۔ و آئی سے کتاب فارسی زبان ءَ چاپ بیتگ انت، بلے فارسی سطح ءِ ناول نویساں چہ یک قابلیں ناول نویسے، یکے نیلگیں کہ دادشاہ ءِ قصہ انت، آئی ءَ ناول کتا نوشتہ، بلے بدقسمتی انگہ بلوچی ءَ ٹرانسلیٹ نہ بوتگ انت۔ دگہ یکے است انت زنان عاقل کہ صحنه بر می‌گردن، آئی توکا ہم ماڈرن ناول ءِ طرز نوشتگی کہ آ اولی نیلگ کہ است انت یک تاریخی ناولے، تاریخی ناول ءِ توکا بہرحال نوشتہ کار اصل حقیقت ءَ گوں سک وابستہ انت کہ باید چشیں گپے مجن کہ دروگ بہ بیت انت و آ اندازہ ہم خیال کنگ ءِ آئی ءَ گنجائش است انت کہ کمکے چہ واقعیتاں بزتر ہم چیزے وت پرورش دات کو بکن۔ دومی ناولی کہ است ات آ زنان عاقل صحنه بر می‌گردن، آ ہم شہداد و مہناز ءِ قصہ انت، تاریخی بنیادا۔ پدا آئی توکا دگہ نوکیں ماڈرن قصہ ای ہم بود کتا۔ اے دوئینانی وت مہ وت اڑ، صحنہانی روت کیت انت، وہد و زمان پرشنت انت، ماڈرن شکل داتگی۔ آ ہم یک شریں ناولے کہ چی بوتا۔ سیمی ناولی آبساراں انت، آ فلسفی ناولے چہ ڈنمارک ءِ کوپن ہاگ ءَ شروع بیت انت، تا ہندوستان ءِ شہری ءَ روت انت۔ آ اودا فکری ایڈیولوجی چنچو انسان ءَ آزاد کنت انت یا چنچو بند کنت انت۔ او چہ یک سادہیں مردمے ءَ کہ وتی عرفان ءِ رندا بیت انت، بلے آئی ءَ چہ بجائے اشی کہ عرفان ءَ برسیت انت، یک مزنیں عالی ئیں جاگے ءَ برسیت انت، ممکن ہے یک جنایتکارے ہم بیت کنت انت۔ اے آئی ءِ ناول ءِ بہرحال زمین ءِ فلسفی ناولے۔ اے حساب ءَ گوشت کت کنیں کہ مرچی باندا مئے بلوچی فضا بنسبت گذشتہ ءَ ما باز امیدوار ایں و نوکیں نسل کہ چہ دانشگاہاں در اتکگ انت، آ مرچی بلوچی ادب ءِ توکا بازیں وابستگی دارنت۔ جی، واجہ، شمئے واسطہ جست داتا گوں تو ایشیں کہ تو ڈنی لٹریچر وانے او بلوچی لٹریچر وانے۔ بیا کہ مئے کرا انچیں آزمانک یا کہ گدار نوشتہ بوتگ کہ ما آیانی دیما اشاں پیش بکنیں، مقابلہ بکنیں، چونکہ ما چاریں گوشنت کہ ہما چاگرد کہ زوال ءِ شکار بہ یا کہ اودا پرشت و پروشی جاری ایں، آ اودا مزنیں لٹریچر پیدا بی۔ تو بلوچ انچیں لٹریچر پیدا کتا کہ ما دنیا ءِ دیما اشاں پیش بکنیں کہ ما اشیں۔ چندن، تئی جست انچینے کہ ما کدی اے گپ ءِ حق ءَ نہ ایں کہ دنیا ءِ زبانانی یا ادبانی یکے گوما دیم پہ دیمی اے رنگ ءَ بہ بیت۔ چونکہ شاعری بیت نہ کن، وجہ اش انت کہ ہر زبانے وتی شاعری یک پوئٹکس ءَ بیت۔ ہاں، افسانہ فکشن تنیگا ما ہمانی راہبند ءَ لکھگ ءَ ایں کہ چہ مغرب ءَ پیداک انت۔ مارا آہانی اصول یا پرنسپل درا ہما کہ آ روسا بندات بیتگاں یا امریکہ یا جرمنی ءَ یکیں وہدا بندات بیتگاں، آ مئے کرا است انت۔ بلے آ ہنر کہ آیانی کرا کہ استے، استے، ما وتی کرا سما نہ کناں۔ ہاں، منیر بادینی ءَ را ما باز جاگہ ءَ آئی باز افسانانی بارے ءَ سلسلہ گپ کناں کہ انسانی انچیں لہتے تجربہ آئی ءِ گورا استے کہ میان استمانی افسانہ انت آ مارا گندگ ءَ کاینت۔ یا باز انچیں تجربہ کہ استے، استے، انسانی کہ آئی ءِ فکشن ناولانی تہا مارا گندگ ءَ کاینت۔ چو من ہچ جاگہ اے وڑیں چیزے ما وتی دل ءَ وش کت نہ کناں کہ ما وتی یک افسانہ ءَ را چیخوف ءِ افسانہ ءِ مقابلہ ءَ ایر کت بہ کناں یا کہ مارکیز ءِ مقابلہ ءَ ایر کت بہ کناں۔ یا برے ما گوں مارا فکشن نبشتہ کنگی بلوچ ءَ را۔ بلوچ ءَ را فکشن نبشتہ کنگی و فیصلہ کنگی، منا فکشن رائٹر بوگی۔ مئے کرا تنیگہ اے گپ کسے نہ اتکگ۔ ما گوشی کہ مئے کرا رسالہ کہ در اتکگاں شورگانا اے گوشتگ کہ بھئی شاعری مئے کرا ہے کہ شما افسانہ بہ لکھے۔ مردم افسانہ لکھتا، افسانہ نہ زانتا، افسانہ نہ ونتا، افسانہ لکھتا۔ بھئی، اے ہوں افسانے، اے ہوں چلی، بھئی، بیار نبشتہ بکن۔ نی مئے کرا باقاعدہ وت چشیں مردم پیدا کنگ بیتا کہ آ فکشن رائٹر بی۔ بادینی کرا گندگا کئیت ایں، غنی پرواز کرا اے گپ لازم کسے گندگا کئیت ایں، یک تو دگہ مردمانی کرا کسے گندگا کسے کئیت ایں۔ تو مئے کرا انسانی ہما تجربہ مزنیں کہ استیں ہستا۔ پرچہ مزنیں افسانہ یا دنیا کہ نبشتہ کنگ بیتگاں، آہاں تو انسانی باز مزنیں تجربہ، آئی نفسیاتی تجربہ، تو آئی چاگردی زندگی ہما موسم دیما آرگ باں کہ مردمانی دیما یا وانوک دیما کسے اندیم بیتگاں۔ بلوچی ءَ ما منیر بادینی ءِ تہا اے چیز ءَ را ہم دیست کت کناں، چندے ایدگہ مردمانی تہا اے وڑیں افسانہانی گنجائش ہستیں کہ ما گپ کناں کہ مئے مردماں ہم ہما چیز ٹچ کتگاں کہ اودا نبشتہ بوئے۔ تنہائی گپے، ایوکی ءِ سرا مئے کرا ہوں افسانہ باز نبشتہ کنگ بیتا، اودا ہوں نبشتہ کسے کنگ بیتا۔ تو چاگردی جیڑہ لہتے انچیں ہستاں کہ آ انسانی آں، ایوک منی چاگرد جیڑہ نہ آں، میان استمانی ءَ سجیں دنیا ءَ آ اودا ہوں ہستاں، ادا منی کرا ہوں ہستاں۔ بلے ما بلوچی افسانہ ءَ را خاص طور پر کہ ما وھدے کہ ایرانی فکشن ءَ واناں کہ ما نزیک یک تہذیبی سلسلہ ءَ، ما ہمود ءَ مئے کرا اودا ہوں افسانہ نگار ہستاں، افسانہ لکھی۔ ما اے سرپد باں کہ اے مردمانا صادق ہدایت ونتہ بلے آئی چہ ہیل نہ کتگ۔ یا ساعدی کسے، غلام حسین ساعدی کسے ونتا، آئی چہ ہیل نہ کتگی، یا ابراہیم گلستان کسے آئی را ونتا، آئی چہ ہیل نہ کتگی، یا کہ مردم پاچ چیخوف سے کسے ونتگا، ما چہ ہیل نہ کتا تنیگا۔ تو بلوچی فکشن ءِ سفر 72 سال ہے۔ 72 سال ءَ واقعی مزنیں زبان و ادبانی توکا باز شریں چیز نبشتہ کنگ بیتا۔ بلے ما وتی اولی دور ءَ کہ وہدے کہ چاراں، اومان ءِ زمانگ ءَ کہ مئے کرا امام حسین کلاکوٹی کسے کئیت ایں، بے وفا لکھی، عبدالغفور شرابی ءَ کسے نبشتہ کاں، یا تئی انور شاہ قحطانی افسانہ ءِ سر نبشتہ کاں، اسحاق ماری پوری افسانہ نبشتہ کسے کنگ ءَ۔ تو اے افسانہ، افسانہ نہ آں۔ اے زمانگ ءَ اے مردم افسانہ نبشتہ کنگ ءَ نہ، آئی ذہن ءَ بھی اے نہ کہ ما افسانہ رائٹری آں۔ آئی ذہن ءَ ایشی کہ بلوچی افسانہ نے، مارا افسانہ نبشتہ کنگی ایں۔ من تننگا مرچی بھی سما کناں کہ سیاد آغا میرگند نازک اے ہاترا نبشتہ نہ کتگاں کہ ما ایسے ناول نبشتہ کنگا۔ آئی کرا ہمے سوال بوتگ کہ بلوچی ءَ ردانک نے، بلوچی ءَ نثر نیست، اے سلسلہ کار کنگے۔ روچ مرچی بھی منی کرا رائٹر کرا مستریں سوال اشے کہ بلوچی زندگ دارگی، زبان زندگ دارگی۔ مزنیں ادب، مزنیں فکشن ہما زبان توکا نبشتہ کنگ بی کہ آئی را زبان زندگ بیگ و مرگ ءِ گم و خیال نیست۔ آ نی کشی کہ ما رائٹری ہما افسانہ نبشتہ کناں۔ مئے کرا ما درائیں مردم افسانہ نبشتہ کناں، ناول، بھئی بلوچی ناول نے، یا ناول نبشتہ کنے، افسانہ نے، افسانہ نبشتہ کسے کنے۔ منی کرا اے ڈولیں دنیا ءَ نہ کہ ما آزاد ہما بلوچی ءَ لکھاں۔ پرچہ کہ تو پمشکہ نوکیں تجربہ ہوں کت نہ کنے۔ ہاں، موشت تجربہ نوکی بہ بی۔ بگندے یک وقتے، یک زمانگے کسے کئیت ایں، ما وتی افسانے سرا یا ما وتی افسانے، ایدگہ مردمانی افسانے دیم پہ دیم بکنیں، بلے تئی افسانہ وت وتی روایت کار لے، چونکہ اردو ءَ وتی یک روایت اتک افسانے۔ تو منشی پریم چند ءَ گرے تا کہ نیر مسعود ءَ کارے سرکریے۔ تو بلوچی افسانہ تنیگا آئی وتی اے وڑیں روایت پیدا نہ کتا کہ ما یہ نامہ بگراں و دنیا ءِ ایدگہ زبانانی ادب ءِ گوما دیم پہ دیم بباں۔ اے سلسلہ برو دیم، دگہ افسانہ نگار چیز چکا حسابی۔ مطلب اولی دور تو کائے یک مردم دو دو لکھتا، سہ سہ لکھتا۔ پدا کسے کائے مزنیں حسابی غنی پرواز ءَ لکھتا، منیر بادینی ءَ لکھتا۔ من تئی یک دو افسانہ نی کتاب اتکا، دیکھ کے دو افسانہ نی کتاب اتکا۔ بلے اے مردم کہ دنیا ءِ مزنیں افسانہ نگار بیتگاں، ایشاں یک شلی ءَ ہمے قدر افسانہ لکھتا، ہما کہ مارا ریجیکٹ کنگی بیتگاں، آ ما چاپ کتگاں، او آیاں کہ آ چاپ کنگی کسی بیتگاں۔ تو مطلب مانا ایشے کہ اے سلسلہ ءَ برے دیما بروتے، ما وتی افسانہ ءَ را وتی حساب ءَ کسی گیشیناں، چونکہ ما وتی شاعری ءَ گیشیناں، ما ملا فاضل ءَ بلوچی حساب ءَ گیشیناں، ما غنی پرواز ءَ بلوچی افسانہ ءِ روایت ءِ حساب ءَ گیشیناں۔ ایشی واسطہ اے ضروری نہیں کہ ما اردو ءَ یا کہ انگریزی ءَ، ہاں، چو ما گوشت کت کنیں کہ پلاں مردم پلاں اسٹائل ءَ چیکوف ءَ نبشتہ کاں، پلانی گارشیا مارکیز ءِ پیما اسلوب ءَ را استعمال کنگ ءِ کوشش کاں، پلانی ایوکی ءَ را، تہنائی ءَ را، یا شدا، یا گژنا، بزگی ءَ را پلانی ءِ پیما کسے خیال کنت تو آئی ءَ را نبشتہ کنگ ءِ کوشش کاں۔ اے رنگ ءَ دیم پہ دیم بیگ ءِ سوال پیدا بیت کاں۔ نور صاحب، چونکہ مگر وقت باز کم ہے، بلے پدا ہم جست ہست کہ مختصر، تو دنیا مختصر گپ جنے اور من ترا جست کناں کہ ادبی چاگردے پیدا کنگ، تئی خواہش جندے بوت، من تئی نبشتانکے ونتگ بی، اے بابت کہ ادبی چاگردے پیدا بہ بیت۔ اے درگت ءَ تو اوتاک کارا کنے یا کہ پروگرام سلسلہ کنے، بیا کہ پدا اے اوشت شکار باں، چونکہ دا گوادر ءَ پارٹی گال ءَ کشی، وتی گال ءَ کشی کہ ما لبزانکی کار کنیں، بلے پدا چو گمان ودی بی کہ اے صرف یک دگہ ٹولی ءِ درکے کہ ما پدا نہ کار کنیں۔ اے صرف ٹولی ءِ گیش کنگ ءَ یا باقاعدہ ادبی ماحول ءِ ودی بوتا؟ تو چو گوستگ ءِ پروسہ گوزگ ءَ تو گندگ ءَ بی، تئی تجربات بنائے ہستے۔ تو اے ماحول چون گندگ ءَ؟ اے ماحول ءَ صرف ما بلوچ گوشگ ءَ کہ ادبی ما گروپ گیش کنگ ءَ، ٹولی گیش کنگ ءَ، یا بالکل یک چیزے ما دیما شتگ ایں، ہمے گروپ ءَ چیزے ودی کتا، ادبی چاگردے ودی کتا یا اناں؟ ہرچی کہ ادب ءِ نام ءَ بوگا ایں، مئے خیال، مئے فکر یا مئے ضرورت، مئے وتی ہرچی بہ باں، آ وتی یک ادبی اثرے ضرور کشگی بی۔ منی نیت نیک بی یا بد بی، تئی نیت نیک بی یا بد بی، بلے تو زبان میڈیم ءَ کہ کارے کنگا ئے، تو تخلیقی سلسلہ ءِ تہا گون ئے، آ وتی یک اثرے ایر کن۔ بلے ہرابیں ہبر اشی کہ مئے کرا ہمے اثر چکا کپتا، ہمے اثرا کہ ما ڈیولپ کنگ لوٹگا، آ کجام چنچو درصد اتکا مئے کرا۔ آئی ءِ رفتار سست بوت کنت۔ پدا دگہ ہبر ایشی کہ ما ادب کہ ڈسکس کناں، ما یک مستریں چیز زبان ءِ اہمیت ءَ بے حال باں۔ نوں مزنیں زبانے تو کہ دیما کنے، وتی زبان ءَ جیڑ ئے، گڑا لہتیں مسئلہ پیدا بی۔ مطلب، میکسم گورکی ءِ ماں ءِ لکھگ ءِ واسطہ آیا تئی زبان ءِ تربیت ہمینچو بوتہ، تئی زبان ءِ کرا شہار ہمینچکیں، یا مارکیز ءِ چی ءِ لکھگ ءِ واسطہ، ناول ءِ لکھگ ءِ واسطہ تئی زبان ءِ تہا اے گنجائش موجود ایں؟ منی زبان انو ایش ایں کہ من تو دو مردم دیم پہ دیما گپاں، ابلاغ ءِ مسئلہ است۔ دو ٹک ءِ تہا ابلاغ ءِ مسئلہ است۔ دو شہر ءِ تہا ابلاغ ءِ مسئلہ است۔ نوں پیسرا مارا اے کنگی کہ مارا وتی زبان ہمینچو دیما برگی کہ آ اے شہارا سگت بکن، آ تئی ہما تخلیق ءِ تجربہاں وتی تہا جاگہ دات بکن۔ ما داں روچ مرچی نہ سمجھاں کہ بلوچی ءِ تہا انچو گنجائش است کہ آئی تہا مارکیز ءِ اسٹینڈرڈ ءِ ناولے لکھگ بہ بیت۔ آ جذب کت کنگا نہ انت۔ نوں درستاں چہ پیسر ترا وتی زبان ءِ مسئلہ، او زبان ءِ مسئلہ باں، آستے آستے باں۔ ما چونکہ مئے زندگی لمیٹڈ ایں، مئے عمر لمیٹڈ ایں، اے واسطہ ما اشتاپ زدہ باں کہ ما جلدی جلدی اے کاراں بکناں۔ بلے اے کار وتی وقتا باں۔ من تو اشی واسطہ ہمینچو پریشان بباں یا مباں، منا تا صرف وتی کار کنگی۔ و ما بایدیں ہما سمتا کار بکناں۔ باقی زبان وتی راہ ءَ گیشینی و ادب وتی جاگہ ءَ وت کیت۔ چونکہ آخری جست ءَ ما کریم باشد صاحب ترا کناں۔ ایشی کہ چو جاور ما دیست صورتحال کہ ما بیان کو، بلے مئے نیاما، ما کہ رودرتکی بلوچستان ءِ، رودرتکی بلوچستان ءِ نیاما یک زمانگے نزیکی بوتا، پدا زمانگے دوری بوتا۔ اے دوری ءِ سبب چی بوتگ؟ او پدا دومی جست ترا اے کناں کہ اودا بلوچ چے نبشتہ کنگ ءَ؟ چے نویسگ ءَ بلوچ ءَ؟ ما ہمے گپ ءَ پہ دلجمی گوشت کت کنیں کہ مئے جنز ءِ بنگیج ءِ بنیاد شاید متاثر چہ رودراتکی بلوچستان ءَ بوتگ۔ مئے دراہیں مردماں کہ ادب ءِ تہا اتکگ انت، آہاں وڑے نہ وڑے وابستگی گوں اے دیما بوتگ، یا یک رابطہے بوتگ، یا رویاہے بوتگ، یا ادا کتاب شتگ انت، آ اودا یک پیما گوشت کت کنیں کہ آ اود ءِ شروع و بنگیجی چہ ادا بوتگ و آئی اثرات بوتگ انت کہ آ اودا اے ادب ءِ بنیاد ایر کنگ بوتگ، ادارہ جوڑ کنگ بوتگ انت، رسالہ نوشتہ کنگ بوتگ انت و انگت ہم شاید مزنیں حساب ءِ سرا کتاب چہینگو رونت ہم۔ بلے یک چیزے ہستیں، آ اودا پدا یعنی گوشتی ءَ چہ رند پدا آ اودے جندے وتی مسائل، آ اودا اوریجنالٹی کہ آ وہدے وت بنویسنت، حالاتانی کہ آ اودا آ وت دیم پہ دیم انت۔ او اودے جندے ادبی فضا و ماحول چی انت، ای کموکی گستائی کاریت انت، بلے من گوشاں ای گستائی نہیں، شاید آئی انفرادیت انت و ای حساب سرا ای انفرادیت اودا جوڑ بوتا۔ و دومی ایشی کہ بلوچی مستریں نویسگ نیمگ و گشت شاعری انت و گشت کتاب چاپ بیت انت و تعداد حساب سرا ہم گیش انت، بلے آ چیزی کہ دیما برگ لوٹیت یا آئی سرا مخلوق گیشتر چے کنت، آ شاید قصہ و ناول انت۔ چہ ناول مزنیں خصوصیت آئی ایشی انت کہ آ مدرن چیزے، نوکیں چیزے، و مرچی زندگی ادبی قالب انت۔ آ اودا مردم یکے نہ انت کہ ہبر کنت، آ اودا صدانی مردم ہبر کننت، دہانی وہد و زمان پیش دارگ بیت انت، انچیں دیالوگے بیت انت کہ آ دیالوگ توکا منی مدرن نوکیں زندگی آ اودا جاہ کیت، وتر پیش داشت کت کنت۔ اے حسابا اے ہما پڑ انت کہ شاید مرچی گیشتر دیما اتک کت بکنت انت بہ نسبت شاعری ءَ۔ مہربانی۔ ایشکا کہ مئے مردماں وتی گپ جتن دیما آورتاں، امید انت کہ پہ شما نوکیں جستے ہم ودی بی اے بابت ءَ کہ بلوچی لبزانک کجا سر ایں و مئے مردم چے جیڑگا انت۔ من وتی پروگرام ءَ ادا آسر کناں و شمئے لک منت وار۔ مہربانی۔ History maker Balochi.